الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، شفيع المذنبين رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المعظمين المكرمين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الأمين الكريم. درود پاک بان. اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آل سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، صلاة وسلاما عليك يا سيدنا يا رسول الله يا حبيب الله. محفل ميلاد شريف میرے مختصر نورانی مجلس تا آو کینو باہر دورو کینو خوش نصیب دوستان، اللہ تبارک و تعالی میں شمعہ گوینے کے نیت حاضریہ صاحب خانہ عقیدت محبت ہے تمام انتظام آرہا، اللہ تبارک و تعالی اتی بارگاہا اتی رحمت والا نبی بارگاہا قبول و منظوری کا. آمین. ارکجام جاگہا مسجد یا گسیا یا مدرسہ یا سہرائی یا میدان یا ہر کجام خوش نصیب ان خطہ و سرزمین سرا کہ اللہ تبارک و تعالی ذکر آئی مبارک کے نبی ذکر محفل ابھی آ جاگہ انوار آنی رحمت تانی بارش ابھی آ جاگہ روحانی نوری فرشتانی دیوان مجلس ابھی آ جاگہ تمانینة قلب سکون قلب یک گوات یک شی دلانی تها آئی سرور و شی محسوس بھی قرآن شی پہ تعرف تبارک و تعالی برے مبارک آیتی تا فرمائنی الا بذکر اللہ تطمئن القلوب، یقینا گو اللہ تعالی ذکرہ و یادا دل مطمئن نبی تمانیت قلب سکون قلب آرام دل کہ دل مطمئن بیت پریشانی و انتشار برائی تا مابی ایک خدائی نعمت نئے اے پا دولت دستکبیت نئے پا نامداری و منصب و اقتدار دستکبیت نا پا اے
دنیاوی شہرت دست کبھی بری آئی شریفت عرب تبارک و تعالی آئی بہترین نسخہ ربیان کو اللہ ہی ذکر و یاد ہے اللہ ہی ذکر و یاد ہے مختلف بعض نوعیت پر نمونہ گند قرآن مجید تلاوت بکثرت کسی کند آہم انسان دلائے سکون و اطمینان خاطرہ یک دوائی شافی شاہی علاوہ اسم ذات اللہ تعالی ہے ذکر پاک نفی اس بات ہے ذکر پاک اگر کس سے زبانی یا قلبی اکنت شیشیم انسان دل سرا جوانی نیک سکون و اطمینان ہے فضائے جو ربی مگر چونکہ محفل مروچی میلاد شریف ہے خارا مصحب ہوتی ہے غریبین کو ڈکا رہا کہ بس میلاد شریف کرنی تاکہ منی کی صحتہ خیر برکت بھی او چونہ حدیث شریف تا ہستن کے نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم فرمات صحیح چیز ہے رگو انسان بختا و ستارہ مزن دخلی ہے وقت جوانے نبین انسان سر جوانے حالات کایا وقت خراب بین انسان سر خراب مسائل پریشانی کایا ایک کے واجہ فرمات جنین یک کے مکان یک کے اسپ یہ صحیح چیز آرہا بلکہ صحیح تا انسان چنگو واسطہ گمیشان ہے یہ ہمارے چیزیں کہ بریشانی جوانی و خرابی اثرہ بریشانی شر و خیر اثرہ انسان زندگی رمضان تعلق ہے یہ اگر جوانی بوتند بختاور بوتند انسان رسکون نصیب بھی اگر یہ خدا نہ خواستہ بدقسمت بدفال بوتند اور انسان خاطرہ مسائل پریشانی باعث بہن وہ ہمیں نیتہ نیکینا از آگائے پروگرام علیہ کو من میلا شریف کریں تاکہ منی کی سیتہ ہمیں کس میں یک سکون و اطمینان فضائی اللہ پاک قائم کن تاکہ من شاہی فیدہ روحانی بگن دی واللہ پاک میرا بانش میں دوستانی تہا آئے گیا مزنی خیر برکتی بھی انشاءاللہ شیش کا میلا شریف محفل ماہ مبارک کے میلا شریف کرنے مگا بارش انوار و تجلی آدانی میلا شریف ہے وہ تو ایک خاص برکت تو تجلی ہے پرانا مار جاگ محفل بیت یقین میلاد والا ہے نگاہ کرم بیت اور شاہی علاوہ نات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آنا کی بیت آئی جتائیں خیر و برکتے پدا ذکر رسول بیت آئی جتائیں رحمت برسات و بارش بری آیت مبارک کے تحا عام طورہ ہمیں ترجمہ و معنی کہ اللہ تعالیٰ ذکر وجہا دلارا اطمینان حاصل بھی مگر اصحاب ذوق و محبت تان تو قرآن مجید اسی آیت تا یک دگاہ ہم توجیح بیان کرتا کیا فما فشما مزید باعث فرحت تبی آپ فرمانند کے شا ذکر اللہ مراد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شا ذکر اللہ مراد اللہ رسول مراد دیں اما چیز کہ اللہ ریاد دن اللہ نبی ذات تو ذکر اللہ مانا ما کا رسل کر ای ناما بگیت اللہ یاد بیت چھے جناب محبوب خدا صلی اللہ علیہ وسلم و بالاتر اندکہ چھن ذات نیست کہ اللہ ہی یاد سبب بھی پر ایک خاطر بعض مفسرین اکرامان چھے ذکر اللہ مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم ذات مقدسہ رکبتہ کی گو اللہ محبوب وجہ انسان دل مطمئن نبی پر ای تفسیر لحاظہ اور پر ای تشریح لحاظہ ایشمان آئے جوڑ بھی کہ اللہ بذکر اللہ خبردار بے شک وہ اللہ تعالیٰ ذکرہ کیا نبی ذات انسان دل مطمئن نبی یہ مومن خاطرہ اس شک کے نہیں اس کی اطمینان قلب باعث چونکہ مومن دلی رشتہ اور دلی کنکشن دلی عقیدت محبت انتہائی کو جناب محبوب خدا صلی اللہ علیہ وسلم زیادہ ہیں مومن ادا آئی ذکر اللہ بے گا اچھ شک کی نہیں
ہر جاگہ کی ایمانی حرارت تھی بھی بھی تھی اور شمع وجہ کے رب العزت تھا قرآن شریف بھی تھا ہر جوانے جوانے کے فرمان دین داتا گڑا دا لفظ مومن آریات کرتا ان اللہ اشترا من المومنین انفسهم و اموالهم بیان لهم الجنہ اللہ تعالیٰ شمومنان آوانی جانا را و مالا را فبہا گفتا اور ایشی بدلہ اللہ وانا جنت داتا ان اللہ اشترا گفتا کہ سرا پیشگی یہ سودا مالا بھوتا ایشی معنی ہے نہیں کہ آئندہ یہ قیامت ہے نہیں قیامت سودا جا گئے نہیں ہمیں دنیا آتا پیشگی تو قیامت تے سر ویگا سر اللہ تبارک و تعالی مومن ہے یہ سودا آتا لب تبارک مسلمان آنے یاری پر خاطرہ کی لفظ مسلمان یا کنچی چیزی کہ گون شریعت تے حکمان تابداری ہے گو اللہ فرمان رسول فرمان تابداری ہے مسلمان تو کشا کبھی مرتب نماز وانی مسلمان کشا کبھی روشک داری مسلمان کشا کبھی اچھے کہ مسلمان مانا اسلام والا اسلام مانا اطاعت والا تو اطاعت تو فرمانبرداری رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کنچی چیزیں کہ ظاہری شریعت احکام عمل کرنا کہ سرا مسلمانی ابرائی سرا نام استعمال بھی مگر مومن سودا ہوا مومن استعمال کس آگو باطنی کیفیت آنے آئی تعلق گو نماز ہوگو روچکا گو نظاہری نحکامان گو فرمان برداری ہے نہیں بچہ یہ باطنی سودا ہے اسلام تعلق گو ظاہری حکامان ہے اور ایمان اور مومن ایمان تعلق کس گو باطنی کیفیت تھا ہر کجا مردمانی دلانی تہا آوانی قلبانی تہا آوانی دلے تہا اللہ تبارک و تعالی ہے اتی محبوب نبی محبت تک آدنا چاشنیر کرتا آرنگی نانا کی ایمانی حلاوت موجود ہے اور مومن گو شکوین تو آوانی خاطرہ خدا پاک یہ اعلان کہ آوانی جان مال بنی جنت آوانی امی مثال اللہ محبوب ایک مبارک کہے آمدن بھی تھی آدم اللہ پاک میں فرمائی کہ لقد من اللہ علی المومنین بے شک اللہ تعالی منت ارکو مومنہ نسرا حالانکہ مسلمانہ نہیں لفظ قرآن شریف بھی تھا بعض جاگہ استعمال بھی مگر یہ رنگین خاصین جاگہ نہیں تھا لفظ مسلمان استعمال نہیں آدم مومن استعمال لقد من اللہ علی المومنین اللہ وشی مومنہ نسرا اللہ منت ان کے پراوان اللہ پاک از بعث فیہم رسول ہے رسول دیم دا تو یہ رسول ہم عزت و احترام و قدر و محبت کس کو مومن آئے بھی ہما جاگے کی ایمان بھی ہما جاگہ اڑائی ہما حلاوت ہے و شیرنی ہے ذائقہ محسوس بھی تو رب تبارک و تعالی ہم یہ منت ہے اور احسان ہوتی اظہار آرہ مومن آکو پر خاطرہ کہ نبی یہ قدرہ مومن ازان چونہ مسلمان ظاہری ہے اللہ محبوب زمانہ گاستر ہے کہ ظاہری طورا گو اللہ محبوب ہے نشت پادا دکت نماز شوان اور ظاہری طورا گو مسلمان ہیں دیوان ہیں لوکتن نماز دیتا شامل تار میدانا مگر ہمارنگے مردم کیا من دلانی تہا نبی پاک صلی اللہ علیہ وسلم محبت صحیح مانانات اور دلے تہا اللہ نبی اما شرکنی موجود نہت آوان سر بر احکام شریعتی گو رمان گونتا مگر اما باطنی کیفیت اما کے ایمانی برای تہا رنگ و ذائقہ محسوس بھی بیوتن ابر آوان تنات ایرنگے مردم بما پاکین زمانہ گیتا تاریخ تا و حدیث پاک تا موجودن کمی رنگ مردم بما زمانہ گیتا بے ایمان شد دنیا شد تو یہ ظاہری عبادت بندگی اللہ بندگی فرما برداری لازمین تا آئی اطاعت و آئی رسول اطاعت و حکم تابداری ورگ لیکن ایمان کس ایک باطنی ان چیزیں اور آئی سرمایہ و آئی زندگ داروں کس محبت رسول صلی اللہ علیہ وسلم علاوہ ذکر اللہ تطمئن القلوب ہے گنی تفسیر ہے کہ ذکر اللہ مراد نبی پاک صلی اللہ علیہ وسلم ذات بھی تو اسی معنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم وجہ انسانان دل مطمئن نبی ہر کجام دلانی تھا کہ نبی محبت بھی آدل مطمئن نبی برائی تا اللہ تبارک و تعالی ایک اطمینان ایک کیفیت باطنی اندی مدند کہ آئی سرا خدا پاک دگا انچین انتشار ہو پریشانی ہو انچین دنیا کیسے وہ مرکز انتشار ہے تو شا دنیا محبت انسان ہے دل خالی بو انجب سمجھ کیا بچے تھے یہ دنیا محبت دنیا مال محبت دنیا آرائش و دنیا عائش و سکون محبت یہ کسن انسان ایمان خاطرہ نقصان دہ ہیں وقت ایک دلے تھا محبت رسول جاگا گب شائی محبت وجہ یقینا محبت رسول یہ وقت کہنے آکے قید گوڑا گو اللہ محبت تا قید سمی وجہ قرآن شریف تا ہر جاگا اللہ پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہ گپ پیک جن اتی نما گو نوار دا
انچین جاگا سکودے چھ اللہ تبارک و تعالی خاطر اما موقع سمجھانے اچ کی اللہ تبارک و تعالی نام چوڑا گونے بلے رب تعالی اما جی اما رنگے جاگا اوچی نما وتاوت قران سدی مدد تاکہ مومن دماغ ایمرندی ار جاگا رسول ذکر بو منی ذکر شو بوت آئی محبت لے تھا بو چھو منی محبت بوت ادا تفریق تقسیم نست ابو ش اللہ پاک ذکر جتائیں رسول جتائیں محبت خدا جتائیں رسول جتائیں مقام مرتبہ اللہ جتائیں رسول جتائیں یہ گوتا اللہ پاک ایشان انچے قرب داتا انچے رب تے داتا کہ ہر جاگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت بو یقینا دا خدا پاک محبت دا ہر جاگے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادب و احترام بوت عجب دا نے خدا پاک ذات ہے ادب و احترام موجود ہے چونکہ قرآن شی بدایت مبارک ہے رب تعالیٰ فرمائنی یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ والرسول اذا دعاکم اے مومنہ وقت شمار اللہ توارکن یا رسول توارکن بیائیت تو اما صحابی کے واجہ توارکن من دیر آت ایرا محبوب خدا صلی اللہ علیہ وسلم سوچ کم انتا توارکو تدران بوتا گسا من نماز ہے تو من دیر بوشا میں وجہ واجہ گوڑا میں آیت روان اللہ پاک چی گوشتا استجیبوا لله ولرسوله دعاكم اور وقت ایک شمار اللہ تبارک و تعالی رسول جائے یعنی منی توار خدائی تو اللہ پاک نو وعدنا اوتی نہ ہمارا پچیا وعدہ جب کہ اللہ پاک توار ادرن است نہ اللہ پاک کا سر توار کرتا تو نہ ہمارا صحابی توار بوتا توار اس لب بوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر خدا پاک اوتی نہ ہمارا گناہ شامل کو پر خاطر تاکہ امت تے بندہ دل تے یہ چیز یہ حقیقت ذہن نشین میں بھی ہر جگہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک گپے کی گناہی منصوب آر اشا خدا پاک ذات خالی میں سمجھی برائی تا اللہ تعالی ہم مشیت ارادہ شامل ہے استجیب وعلم ان ما علمتم شيء اللہ وشی شمار چیز ایک مال غنیمت اور تو کافران رستا فانا للہ خمس و للرسول ای پنچ ک اللہ یت رسول اب حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارک پنچ کا ہوتی جتا ہے کہ اللہ ہی بار وصلی ہمیں ایک منی بار ہمیں اللہ ہی بار وعلم ان ما علمتم من شيء فانا للہ خمس اللہ یہ پنچ کس اللہ یہ رسول ہے اللہ رسول ہے تو مگر اللہ پاک اسی نہ ہمارا پرے خاطر دیندا کہ ہمارا چیز آئی ہے تو بنی اما کہ بنی آئی نہیں بنی نہیں گوے دار مدار خدا یہ در اس گئے دار مدار خدا یہ در نزدیک بیگ مصطفی کریم صلی اللہ علیہ وسلم ذات پاک ہے آئی ہے در کس نزدیک بو اللہ پاک ہے در نزدیک کر کے شاید دور بو ماشاء اللہ یہ در نو مامر مارنگین مردوم کے یہ درمیان تھا ہمیں قرآن شریفہ یہ نکتہ ہن پوہ نہ بیان یہ ربطان یہ قرب نزدیکیہ نہ سمجھن اور ہر گپیتا ہمیں سوچا جنن پیغمبر خاطرہ جتائیں ایک سوچ دینے تو دارن اللہ خاطرہ جتائیں سوچ دینے تو دارن حالانکہ اللہ پاک اتنا جتائی ہے گنجائش نشتا واللہ ورسولہ احق ان یردوہ ان کانوا مومنین اللہ وشار کس کے مومن ہے آئی اسرا واجب ہے اللہ را آئی رسول را رضی والله ورسوله احق ان يردوه ان كانوا مؤمنين عالم جامپو ہوئے کیا دنا نام دون اللہ رسول اس کا یردوه یک ضمیر پہ یک کے خاطر ہے اس معنی ہے اللہ کو اما کے آئی راضی کرو کہ ہم نہیں راضی کرو کہ اما کے نہیں راضی کرو کہ ہم ہی راضی کرو آئی رضا مندی بن رضا مندی کی جگہ شما چیزا کہ رسول اللہ راضی شما چیزا من راضی ہوں شما چیزا کہ من راضی ہوں شما رسول اللہ راضی ہوں منی درمیانا منی محبوب درمیانا تقسیم و تفریق نیست کہ خدای حد جیتا ہے منی حد جیتا ہے رسول حد جیتا ہے ہما چیز کی منی ہے ہما رسول ہے ہما چیز کی رسول ہے تمام منی ہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ ما سرنان اللہ پاک رمہ ندیس تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھا سر بیگ واجہ ادھا نظیم بیگ ہمیں قسم میں اللہ ادھا نظیم بیگ علامت و نشانی ذات باگ خداوندی شمع نظر غائب اما ائر نہ گندن ائی رضا و ائی مرضی و ائی پسند ائی وشی اما دوست نبی کے بارے کجام چیزیں نتا ہیں پر میں خاطر اللہ پاک کو بسما ائر کے راضی کو چوب میں راضی اش میں دیما درے گوش میں نشتے گندن تھی ہر کجام چیز اپ پسند تک پسند اللہ پاک ہمیشہ پسند کرتا ہر کجام چیز کی پسند نہ کرتا بس پسند نہیں تھا یہ دام بی بی ہے تو اللہ پاک محبوب نبی صلی اللہ علیہ وسلم جانے علی نسب بی بی ہے شک قریش خاندان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوتی اما غلام ہے کہ سرا واجہ نامہ غلام ہے نامہ سرا واجہ آزاد کو اتی دین ازاد کو پمیشی واجہ تا یہ درشتہ روٹے کے خاطر بی بی اگتی صلحہ بھی رمن زیدہ واجہ اما دوست محبوب دینی ازاد نامہ تا پمائی رشتہ براسائر سوت کو جندر سوت کو واردو کنگو سب یہ مشورے تم مارا گرے یا مروک مدے مجھتے مشورے مجھتے سے مشورے گوڑا ماما حضرت روٹ اما ایک مزانی قومی مزانی نصبی مزانی پاکیان رشتے
ایرا دنیا مچ چیز کی داوت مخلوق حدیث تارک بہا بو دارتی گسا ہت دار شوتی مہربانی ہے آزاد کو دین زاگت کو لیکن دنیا ایرا زانت کیا شک جام ذریعہ داتا لازم معذرت روٹ بس اللہ نبی مجبور نہ کوانا مگر واجار پسند واجے مرضی بشد کی رشتہ بھی پچھے واجار جناب زید باز واش پسند تھی پمی بی بی آواز دل کش کی رشتہ بھی مگر تنگ نہ کوانا بس فورن جبری سلامات ما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم وقتك فيصل الله ورسول بكنا يكي خاطر نه مردين زاگر اختیار نه ازگر اختیار يا الله الله اذا نه ته دنیا میتا سان لوٹی رسول الله صلى الله عليه وسلم الله اوتی نا وارم گوندا الله کو یہ الله رسول کے رشتہ لوٹتا من لوٹتا اچ مردین زاگیر بی بی یازہ کی بیار اختیار نس کا شاگا پین گوان گو بی بس ہر دکا مازہ لوٹے رشتہ بو جناب تو یہ مطلب ان کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضا واجہ مرضی واجہ وشی یہ مچا کستن گو رضا تی باری تعالی گو خداوند تعالی تعلق دارن ہر کجا مردم کے نبی مقام رضا گوڑا آیا جتا ہی تقسیب شروع کرد کی اللہ ہی انتوا رسول ہیں قرآن شریف سمجھائنی کہ ہر کجا ہم رسول ہیں نما خدای ہیں کجا ہم خدای ہیں انتا رسول ہیں دی چار بج بوتا دیگر آزان نبی در پدر کس نماز سر